वैसे लड़ना है, डरना नहीं है। ही कारपुर को यारो, तोखे कंहिं त परायो आ। ही ॻाल्हि न आ, ही ॻाल्हि न आ। هن مهانگائي جي دور ۾ اهڙي ٿلهي عورت مائي آهي، شهر جي ڍڳيا جو ڪن ڦتو ڪاٽي سڄي وئي آهي. نڀاڳا تون. ها ادي ڀلي آئين جي آئين خوش آهين نه ٻچڙا خوش اٿئي نه. ڳالهه ٻڌ قزبانو، مان پنهنجي جان خطري ۾ وجهي توکان اها پڪ ڪرڻ آيو آهيان ته ولو کان طلاق وٺي ڪرين ٿي مون سان شادي يا آسرو ئي نه ڪيان. مئا پنهنجا ڪم ته ڏس. مان پاڻ ولوء مان بيزار هان. مان ته هن سان ويهڻ جا بهانا پئي ٿي ڳوليان، پر تون، تون ته مرڻ جا بهانا پيو ٿو ڳولين. قضي، جيڪڏهن تون مون کي وري به قبول ڪري وجهين نه ته مون کي مرڻ به قبول آ. مٺل جي ماء، خير آ؟ خير ته آهي نه؟ ها ها ولو خير آ. ادي سدوري آ پاڙي واري، سڏ ٻڌائڻ آئي آ. ٺيڪ آ، ٺيڪ آ. انهيء ادي معشوقڙيء، منهنجو مطلب آهي ته ادي سدوريء کي چئو ته جيڪڏهن ڪاڄ ۾ ٺڪاء ڪڍائڻ جي ڪا ضرورت آ ته پوء هيء بندوقڙي حاضر آ. رڳو هٿ رکڻ جي دير آ ۽ ڪارتوس هن هار جو ڪو نه ترڪندو سڌو اچي سيني ۾ ٺاء ڪندو، سيني لال لڳي جا ٺاء ڪري ڪي. او چوي ٿي ته اسان شادين ۾ ائين ٺڪاء ناهيون ڪڍرائيندا. او ان جي ڪري ته شاميانن ۾ سوراخ ٿي ويندا آهن نه ته ڊيڪوريشن وارا پئسا ڀرائي وٺندا آهن. ان جي ڪري چئي ٿي نه کپن اسان کي اهي ٺڪاء. نڀاڳا تون هت پير ڊاهي ائين سمجهه ته اها بندوق ولو وٽ جيڪا آهي اها تنهنجي لاء تيار ٿي آ. وڃان ٿو پر صحيح ٻڌاء قسط رپيٽ ڪرين ٿي منهنجو مطلب مون سان شادي ڪرين ٿي يا. بس ڪم رڳو ٿوري ڇشڪي تي آ. هيڏو هن جهيڙو ڪيو ناهي مون طلاق گهري ناهي. ٺيڪ آ ته مان اڄ کان ئي هٿ پير هڻان ٿو. قضي ڳالهه ته ٻڌ. جي جي مٺل جا پيء ولو. ها ها مٺل جو پيء مان آهيان انهي گهوٻي کي ڇو ٿي چوين. ٻڌ اها ڀلا معشوقڙي توکي ڪاڄ جو سڏ ڏيڻ آئي آهي يا ديڳ رڌائڻ جو آرڊر ڏيڻ آئي آهي ها؟ اڃا گفتو رهجي ويو اهو سامان لکرائڻ ۾ دير لڳي وئي اٿس ڏاڍي بک لڳي آهي. نه نه ولو مان چيمانس ته ويهي چانهه ڍڪ پيئارين پر وڃي ٿي. ڀلا جيڪڏهن مانجهاندي لاء تيار ڪونهي ته چئيس ته ڀلا ٻه ٽي گرهڙا ته مون سان گڏ هنيون وڃي. نه نه ائين چئي ٿي مان ماني کائي آئي آهيان. صدقي صدقي آهي. اهو ڇا آهي؟ پر هي زائفان يا گهر ۾ ته ان کي ائين گهوري گهوري پيو ٿو ڏسي. قضي ڀلا انهي مائيء جي چال چلت توکان سٺي آ يا؟ ڇا مطلب آ تنهنجو؟ منهنجي چال چلت سٺي ناهي؟ اکيون ڪڍي ڇڏينديسانء. توڏا پٽي ٿو پئي هينئر مائي کي ڏسي پيو. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.